هەڵبژاردنی پارێزگاکانی عێراق کۆتاییان پێهات، پارتی دیموکراتی کوردستان لە نەینەوا خاوەنی چوار کورسییە. با بزانین پارتی لەوێ دەیانەوێ چی بکەن، لەگەڵ کێ هاوپەیمانێتی بکەن و ئەنجومەنی پارێزگای نەینەوا دەبێ بە چ شێوەیەک بێ. لەگەڵ میوانەکەمان لەسەر ئەم بابەتە قسەی زیاتر دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز سەیدۆ چەتۆ، بەرپرسی بەشی هەڵبژاردنی پارتی لە نەینەوا ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵماندایە. کاک سەیدۆ شەوتان باش، گەلێ سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. ئێستا پارتی تا ئێستا کە دەنگەکانی تریش هێشتا ماوە یەکلایی ببێتەوە، چوار کورسی بەدەست هێناوە، تێڕوانینتان بۆ داهاتووی ئەنجومەنی پارێزگای کەرکوک چۆنە، دەتانەوێت چۆن بەشداری بکەن؟ بەڵێ بۆ موسڵ مەبەستم. ئیڤار باش سەرچاڤا ئیڤارا تە و هەمووی مشاهدە بە خێر. بڕاستی کەس بەرێ خۆ بدمێتێ ئەم بەرێ خۆ بدنێتێ ئەنجومەنی پارێزگەها نەینەوا ڤێ جارێ ئەو عەدەدێ کورسی کێ دوان دێ کێم بوین ژمارە کورسیکە ئەژ 39 وەید بوینە 26 الگەل هەر سێ کۆتا 29 پێک ئینانە ڤان ئەنجامێت هەلبژارتنە ئێت پێک هاتین و ئەڤ تەحالف و ئەحزاب و کوتەلە و ئەڤ ئەڤێت هاتینە بەربژێر هەر 26 بەرچاڤن. ئەزت بینم پێک هاتنە ئەنجومەنێ پارێزگەها نەینەوا ڤێ جارێ دێ پچەک بزەحمەت بێ ژبەر چێ ئەو تەحالف و ئەوەی بسەر کەتین د متوازنن یانی کەم بەرێ خۆ بدنێ پارتی دیموکراتی کوردستان چار کورسی کن قوتبێ الگەل قوتبێ سنی دێ بنە نیزیکی 16 کورسی کە هەما هەنگی الگەل ئێک و دوو دێ بنە نیزیکی 16 کورسی کە بنفس وقت قطب شیعی الگەل کۆتا ژی و الگەل برادەری مەت ئێکەتی ژی دێ بنە 13 کورسیک 13 و 16 ئاڤا 29 چ دمینێ ئدمینێ سەر وێ وێ اتفاقا هەکە ئەو کوتەل گەل یەک اتفاقی بکن حکوومەتێ پێک بینن سەر ئەساسەکی ئنه نەینەوا هەمی پێک هاتێت شیعی و سنی و کوردی و ئێزیدی و شەبەک و کاکائیە و مەسیحیە هەموو هەینە سەر ئەساسەکی حکوومەتەک سەر ئەساسەکی دروست پێک بێت دا خزمەتا خەلکێ نەینەوا هەمیە بکا یانی نەبنە یانی چاوا ضد ئێک و دوو یان مقاطعە یان فلان کوتلە ضد فلانی المفروض حکوومەتەک بێتە پێک ئینان التوافقی هەموو هەموو تێدا بەشدار بن بڕای من. باش کاک سەیدۆ ئێوە هیچ پۆستێک بە ئیستحقاقی خۆتان ئەزانن؟ تزانی هەکەم بەرێ خۆ بنە ئیستحقاق یانی بەری ئەنجومەن پێک بێت یانی مرۆڤ بتریا کورسی کات نێرێ مرۆڤ بژێ فلان کوتلێ یا فلان تەحالفێ بترین بترترین کورسی ک بدەست خۆ ئانینە لێ بێگومان تیفاقە ئێتە کرن مەثەلەن وەک پارتی دیموکراتی کوردستان وەک لستا 197 ئەم 35 سەدێ ئش پێکهات و عەدەد سوکانی پارێزگەها نەینەواینە یانی بۆ نمونە 2001 ئەم یەد یەکێ بوون نە کورسیک بوون ڤێ جارێ ئەم یەد دوێنە چار کورسیک بوون بەینەما تەقەدم حەلبوسی یەد دوێ بوون 2021 هەشت کورسیک بوون نوه دو کورسیکن. یانی مەقسەدام وەکو پارتی دیموکراتی کوردستان ئاستێ مە نەهاتیە خوار بالعکس مەش 2021 وش 2018 ژی بتر دەنگ بتر ئانینە بەس چ نیزامێ سانتلیغو و نیزامێ لستێ و قائیمێ وسا کرد بەشداربوونە ئا مکەونێ سنی و مکەونێ شیعی بتر لێ هات ئەژ سالێ بۆری بەس یا مەژی بتر بوو بەس ئەڤ ئەنجامێت ئینتیخاباتا و نیزامێ سانتلیغۆنە یانی وەک پارتی دیموکراتی کوردستان مەکێم نەدایە بالعکس مەوازیدە کری بەس یانی ئەز کارم بژیم مونافسا نێڤە سنە و شیعە وسا کرد ڕێژاوان زێدە بوو یا مە پارتی ژی یانی هەمی ئەز کارم بژیم مونافسا قەوی ضدی پارتی بوو بەشداری کرن بەس بنفس الوقت دا خەلکێ مەژی زانبێ بۆ نمونە هەتا سەعات چار پشت نیڤرۆ نسبة المشاركة الداخلی سەنتەرێ موسل دە 20 سەدێ بوو یانی دو سەعاتا دا مە دەلیل هەینە مامۆستا نەوزاد و ئەوژی الموسل بوون جەولە کرن یانی چۆل بوون مەراکزە دەنگدانێ مەعقولە دو سەعاتا دا 30 سەدێ زیدە ببێ ببە 50. û do sedê yanî ev jî cê şikeya û bên Kewate meskale jî tomar kir ser vî mewduê. Baş e. Kewate kak Seydo yanî corek li tezwîr herçî çonê bê kirawe. Taze têperrî ba li we gerrîn. Êwe wekû Partî Demokratî Kurdistan pa postî parêzgar ba îstîhkakî xotan dizanin û detanewê legel çi layenêk hawpeymanî bikin. Wellahî taban qiyada me Hekîm jî dê dîrasetekê ke ka carê wek Partî Demokratî Kurdistan li gel kî hizbî û kî layînî tehalifê çêbike heta encûmen pêk tê. Taban berî hemiyê ekî îtîfaqatê êne kirin ser postê parêzgar û herdu cîgerê wî ê yekê û yê didwê û ser postê serokê encûmenî û cîgerê serokî. Ekîd ser van her pênc posta îtîfaq Berî pêkhata pêkhatina encûmenî dê pêk êt tîfaqi ser van menasib e. Ew jî ez pêşbînî dibînim wek kak Necmî Cibûrî gotî tehalifek li gel birayên me Sîa, birayên me Şîa, Sinna me çi muşkile çi layînî re nîne ev rayê me bes hikûmeteke bi rêk û pêk pêk bêt û hikûmeteke mehellî dest pêk bînin ekîd ez ê dibînim heke me didwê jî bin Îstihqaqê me ya serokê encûmen ye ya parêzgarê ê ê Neynewa ye çunku em mikewenê Kurd û bi taybet Partî Demokratî Kurdistan mikewenekî rasanî esîl in 35 sedê ij mikewenatê parêzgeha Neynewayî ne. Baş kak Seydo bo xwe baş dizanî eger naw Mûsilî ji waz lê bêrîn deştî Neynewa û bi diyarîkirayî Şengal kirawete serbazge. بەرنامەی ئێوە چییە؟ ئەوە دەتانەوێ چی بکەن بۆ ئەوەی ئەو عەسکەرتاریایەی لە دەشتی نەینەوا بە دیاریکراویش لە شەنگال هەیە نەیهێڵن، چی ئەکەن؟ تزانی مامۆستا هەکە مرۆڤ گوێ خۆ بدێتێ سەهل نەینەوا یا دەڤەرا شنگال یا هەر دەڤەرەکە بسەر پارێزگەها نەینەوا ڤە سەر چ دمینێ؟ سەر نیزامێ ئینتیخابی و قانونا ئینتیخاباتا هەلبژارتنا دمینێ. بۆ نموونە نێڤە ئەرد و ئەزمان فرقە نێڤبینا ئینتیخاباتێ 2021 و ئێد ئەفسال ئێد 2023. لازم ال پێش وەخت کا چ نیزامێ ئینتیخابی بێ هەل ئێد دەوایرێت متعدد بن یا محافظە پارێزگە هەموو دایرەک بێ مرۆڤ سەر وی ئەساسی پلانا خۆ داینێ و پێنگاڤە خۆ باڤژێت یانی دیراسەتەکێ بکە سەر وی ئەساسی. بۆ نموونە مەنتەقە نیزیکی شانزە یەکەن ئیداری هەتان هۆب سەر مادە 140 ڤەینە لازم ئەف هەمیل پیشچاڤ بێنە وەرگرتن دا ئاریشێت ئێ بسەر پارێزگەها نەینۆڤا بێنە چارەسەر کرن ئەو ئتفاقی ڕێکەفتەنا نێڤبینا ئەربیل و بەغدایێ سەر ئاستێ قەزا شنگال لازم ئەڤ ئەڤ ئاریشە بێنە چارسەر کردن ڤێ حکوومەتا نوو دا ئەژبەر چ ئەز بژم لازم حکوومەتە پێک بێ سەر ئاساسێ خۆ بگنە خوەدانێل سەر پارێزگەها نەینەوا هەمیێ سەر هەر نەه قەزا سەر هەر 32 یەکێن ئیداری یانی نە حکوومەتەکە ئا مکەونەکی بێ یا لایەکی بتنێ بێ یا جیهەتەکی بتنێ بێ باش. ڕەئیێ من. زۆر باشە زۆر بەڕێز سەیدۆ چەتۆ بەرپرسی هەڵبژاردنی پارتی لە نەینەوا ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سوپاس بۆ ئێوە شەوتان باش.